افسانوی دگہ قصو لاتی ہور کتگ و میکہ انچو دادور طنز کنگا وھدی کہ ترمپ بلوچی مثلاً یہ زمانگے گوشتی شداد بلوچی بیتگ و فرعون بلوچی بیتگ و ہرچی ہیرو بیتگاں، ہراب کار و شرین و درو بلوچ۔ مئے لہتے رائٹراں اے وہدے کراچی ءَ انچو لکھتگ۔ نی اے وڑا ہم نہ انت، ہرچی ءَ تو پھر ہم مکن و کمی ہم مکن۔ وتا نہ کم بزان و نہ وتا شرتر بزان۔ وتا بلے اے یقین ءَ بدیاں کہ شما عربانی واسطہ ہچ خرابی نہ کتا بغیر کمک ءَ۔ و 1940 ءَ سرچ بکن نی بلوچاں گوں وتی راچناں کمک عربانی واسطہ برتگاں کہ ہچ نہ بیتا، شدا مرگ بیتگاں تیاب دپا۔ ہما عمل ایشانی پت پیرکاں میکہ ایشاں ہوتانی گوں گرگیج و رند و اے مئے بادشاہانی گاں و مئے آ زمانگا بادشاہ بارکزئی ایشانی بیتگاں۔ واجہ ایشانی تیمور زئیانی خاندان ءَ ہما بیتگاں و دزک بیتگ و ہما زمانگ بیتگ۔ اگر آ زمانگ ءَ چہ پیش ہم تو بگرے، آئی ءَ چہ پیش بگرے، بلوچ محروسہ ممالک ءَ چہ رند، محروسہ ممالک ہمے گوشتگی کہ ہر کس وتی مالک وت بیتا۔ تو وتی دماغ سنبھال کن۔ ایران و نہ بیتا، ایران وان نی 90 سال، 100 سال اڈ بیتا۔ خیر، گپ باز ہم رٹگاں، باز تاریخ ءَ گوں آنگور کنگا۔ کموکے سرکشی دیگ لوٹیں کہ ما شما عربانی دشمن وتی مبنین، ما شما انگریز و امریکہ و بریتانیہ ما شما را صحیح سر پجا کارا۔ آ مئے شما توکا بیتگاں کہ ما شما چیزی ایمانداری کتا۔ یا مثلا ہمیں مسقط ءَ چی شتگاں زنجبار ءَ، زنجبار ءِ حملے ءَ گیشتر مسقط ءِ فوج توکا برطانیہ آٹی میٹی بیتا، سربراہ برطانیہ جنرل کئے بیتا، وشیں نام تیمور واجہ نشتہ، ما گوواری کنگا ایں گپاں گوشگا تیمور واجہ شرتر زان۔ گڑا آئی ءَ مثلا بلوچ بیتگاں، فوجی زنجبار ءَ گپتگاں، سیاہ ادب کتگاں، زنجبار باز مدت ءَ عمان ءَ بیتا، سعید زمانگا۔ قابوس پتگا۔ گڑا باندا اگر انچیں یک غیرتی مسئلے بے، سرزمینی مسئلے بے، صدق بے عرب ما شمارا چم آپ کاراں حیا کناں، ما شمارا کمک کناں۔ و شیخ زاید ءَ تا انیگاں چیزے مدت ءَ پیش گوشتا کہ ما زانتا کہ ایران پول شویاں کنگیں وتیگاں چہ امارات ءَ، بلے مئے اے سرحد مردم شیخ میکہ گوشتا سلطان ءَ شارجہ ءَ گا۔ سلطان قاسمی ءِ بندر لنگ ءِ مردم ءَ ہمینگور ءَ۔ ایشی ءَ گوشتہ ما چونکہ مئے تجارت گوں مئے دمگ ءِ مردمان ءَ، اے درو مئے وارث ءَ، مئے مردم ءَ، مئے عزیز ءَ، مارا گوں مرکز ءِ تعلقات ءَ چہ بغیر پیش چہ مرکز ءِ تعلقات ءَ مارا گوں اے وتی مئے بنیاد چہ ہمودان ءَ ہمے دمگ ءَ۔ ما چتو گوں ایشاں تجارت کت نہ کنیں؟ بچار پچ کو ہمے میچی۔ بلے انگا قانونی میچی بئیگ ءَ تو ہمیشیں اے دگہ جنگ ءَ اتک مئے شوے سرا۔ نی ما شما مطمئن بیں، عرب ءَ مگوشیں، عرب مئے شوے پشت بیں، انگریز زانگ ءَ ہم، بلے ما شما علم و دانش ءَ وتا دیما ہما اسٹینڈرڈ ءَ کہ انگریز لوٹاں برسینی۔ ہما اسٹینڈرڈ ءَ کہ انگریز دنیا ءَ پیش بدارینی کہ مروچی اے وتی پاد سرا اوشتات کناں او مردماں۔ نی دادور کایاں، دادور ما اگاں رئیس جمہور نہ کناں، بلے استانداری و کناں کہ من گوشاں لاغل انچو و حیا و آپ چم بی، یا ہمے کاڑوکا انچو آپ و حیا و چم بی کہ ما انچو چی کتا زجر و مشقت ہمے دشتیاری و تاپتانا کاٹتا۔ ما و حیا بکناں وتی دیم نسل واسطہ، اے عمر ءِ سر پیری ءَ پدا دگہ دوکا اے گوں بلوچ ءَ مکناں۔ شر معاہدہ بکناں، شر قرارداد بکناں، چہ گجر گوں بی شر، چہ انگریز گوں بی شر، چہ ہندو گوں بی شر۔ ما گوشیں مئے بلوچ ہرچی ہرنی دیما ایں، مارا امید ہے کہ دیمترا پدا شریں قرارداد کناں، شریں معاہدہ کناں، ہر کسی گوما بلوچ آبادی شروع بیں و صدقہ ما اے الم ہے، ما بلکہ مرت منی ہبراں یاد بکنے، باز و گپ جا پہلی کنے۔ باز وش، زبردست، استاد قادر، باز وش۔ بلے یار، ما استاندار نباں، ما انچو استاندار باریگا گڑا ما انچو سنگین سنگین نشتگ ہمدا شتریں ہچ نہ کناں۔ اگاں من کنے من نخست وزیری ءَ، واجہ تیمور خان نخست وزیر بکنے، 8 گیشتر نہ، 8 سال ءَ، کم سے کم 4 سال ءَ۔ اگاں نہ کنے گڑا من اے استانداری ءَ من چیا کناں؟ من نشتگ وت ملک ءَ گڑا۔ ہاں، من پیرا پیر استاندار بوم پدا۔ نی گپ نا۔ واجہ تیمور خان کہ بادشاہ بی، من وش بی کہ من استاندار بوم پدا۔ نی گڑا من ملک من استان، من چی بون، پرائم منسٹر بون، استاندار نی چی ہے استاندار؟ استاندار من ہچ نہ بون۔ استاندار استاد قادر واب بی گڑا من نہ بون استاندار۔ چو من ترا بدباتیں قومے، واقعاً بلوچ نے، بلوچ اگا اے تپاکی ءَ انی اے زمانگا، اے ڈیجیٹل و اے آئی زمانگا دادوار ہور نہ بیتا نا، گڑا سوچ۔ اے منی ہبراں ہم آخری ءَ یاد کن، بس پرانتز توکا۔ اڑے استاد قادر یار، بلوچ ہور باں یار، سک بلوچ من گندگاں کہ چو گوشے اتر گشتہ، نوشی پلانی اتر گشتہ۔ من گندگاں کہ بلوچان اتر گشتہ، مروچاں یہ جوان موانن اتر گشتہ۔ یہ برانز گپتگاں یار، یہ کار داراں یہ۔ بلے یہ مریکان پریکان مارا دا کمک مکنن و مردکان مارا دروشیت گرک کن۔ یہ ہمیں وشکیں گپی، بیا چابر مابر یہ ملکاں بگری، گڑا وشیں، گڑا لیب کے وشیں بیم دا۔ عزت قابلیت نیشن، قابلیت عزت۔ یہ مریکان بیاں چابار باور کن، من انچو روں گڑو گڑو گاڑی اوشتوں شان کیمپ دپا لاگو انگریزی مشو بابا منا برے ہوتے ہما مزنیں آفیسر گورا من چار منا 10 دقیقہ بیل برا۔ ودا من رم سلام علیک، من تمام 10 جملہ ہبر کنم، مشو بوجہ یک۔ تو ترا چہ بلوچستان ءَ شرتریں ملک ودا وتی امریکہ ءَ ویل they, New York ءَ نزان کیلیفورنیا ءَ نزان یدگرا ادگرا آیاں ویل کن۔ تاں کرہ ارض توکا ترا بلوچستان ءَ شرتریں ملک نرسی، جیو پولیٹیکلی یا مثلاً جیو اکانومیکلی تو ہر دعوی بچار، اقتصادی لحاظا، سیاسی لحاظا، ہر دا بلوچستان اصلاً شارگیں پاکیں دنیا ہے۔ یہ در بحیرہ عرب تی دستا بی، تنگ ہرمز تی دستا بی، اقیانوس ہند تی دستا بی۔ یہ روس و حروس و عراق و بغداد و چین و مانچین و یہ درستان ساحات و گرے۔ تو ایشی ءَ پہ ویل they Khan آباد، ایشی ءَ گیر گوں وت کن اے ملک ءَ۔ انگریز ءَ تی پتا، انگریز ءَ من پت امریکہ ءَ نا، مشو شمئے پتا کتا اشتباہی۔ آ اشتباہ چوک راست کنن، اگہ پت غلطی کن، چوک آ غلطی ءَ تچک کن۔ شما بیائے مارا گوں وت کنے، بیا ووٹ کن مرچی۔ ووٹ بنیاد تو ووٹ کن، بلوچاں اگہ ترا نزو، گڑا ہرچی تو گوشے، بزاں من دروگ بنداں۔ تو برو بنیاد ءَ ووٹ کن، بلوچاں بگو منا زیرے یا گجرا زیرے۔ اگہ ترے نزو، تو ویل they مارا برو۔ اگہ ترے زو، و ہمیں ووٹ ءَ پیش در دنیا بگو مردم منا زورتا بلوچاں۔ کئے ازن داتن گجر؟ تئی پتا داتگن پہ زور نہ۔ و تو پدا ووٹ بنیاد ءَ مارا پچ گر۔ مارا بزیر، مارا 50 سال قراردادی بندے شہر، 60 بندے شہر، 99 سالگی بندے شہر، ہر چی تئی دل لوٹی۔ 99 سال گیشتر مہ بیت پہ ملک رو۔ داں 99 سال ما گوں ترا قرارداد بندے کہ مئے ملک ءَ بزیر، 40 پہ 60، 50 پہ 50، 50 کمتر ما قبول نہ کنوں، دگہ 50 من پرسنٹ مارا قبول نہ۔ معدنیات ہر دابیں مارا، دریا تجارت، ہر کمے گورا توریسم، اسکلا، بندریات، بیار انگریز، ریچ، ڈانس، پورت، پلورت، ہر چی کنے بکن۔ ملا ہم بل وت ملائی کنن، ہر کا ہر چی کن آزاد کن۔ آزاد کشمیر کن مئے ملک۔ دبئی دابی کن، دبئی چی اصلاً گوا دابی کن، گوا گا۔ اصلاً آزاد کشمیر کن۔ قانون اساسی اڈ کن، من ملک وتا مردم، مردم بیار سروکی مردم، مجلس کے اڈ کن، دولت کے اڈ کن، مردم فوج کے مار بدے شہریں، پولیس کے مار بدے، قانون بدے، من مردم روشن کن، اڈ کن۔ بار کن زراں، زراں جنیں بارش کنیں، نیمش تری عذر دیں، نیمے موت کاڑان دیں ورنتش۔ ما شما تو ہن راضی، ما ہن راضی، گجرا سوچ میں سری چا دیر کن۔ انی کہ اپارگی اینچو راہ آتکے، پدا نی مرو مفت کالزی۔ انگریز ہمیں ابرا انگا گوش داری، دستا سرا کن، کم کے فکر کن، مشو تئی سر پر نبی، ہمیں ابرا لپاپے کن، راہ دے واشنگٹن سوچے۔ یا منا چست کنے برے ہمودا ما ابر کنوں ترامپ ورا، کانگریس ورا، ہر کس ورا۔ اگہ ما شمار قانع نکو، منا ہمودا اعدام کنے۔ بلوچستان بزیرے، یہ ابدالآباد، یہ پاکستان، یہ ایران، افغانستان، چین، مان چین، دروش میں دست بستے غلام با۔ و تی حالا چی وشے میر بالاچ، بالاچ استرالیا، تو چی وشے؟ نہ، نہ۔ او انگریز من جواب داں، گوشی کہ بیا پاکستان زہر بی۔ ما شو پاکستان پتہ بگا بابا، منا تئی کار کار نی۔ من یہ بلوچستان آجو کنوں۔ تو آئی کار آسن کار مدار۔ تو بگو پاکستان بگو منا چکار تریں۔ آفرین، ما گوشو بابا تو ایش، ما ترا گوشن تو آن کار آسن ما ما وتی ہمسایگوں تو انگا پنڈگ منڈگ ترا گرون دیوں۔ تو میزا میزا ما کہ ملک بیتیں، آجو بیتیں، ما براتان دست وا گریں، پدا برزے برن، آ پاکستان ہما اکل وکل کنیں و ملک وتی پچ گرن، یکے کنیں۔ بلے ما یک ملک کم از کم آجو کت بکنن۔ من اشیا جسم و ہر دنیای طاقتی کہ زور مان ببی، ایران جت گلینت بکن، بلوچستان پچ گپت بکن، نگوشی نہ۔ و چیا منن فرانس میاری کن؟ من فرانس چہ خریک ترا میاری کن؟ من روس میاری کن؟ روس اولا، روس اوکراین گپتا، کریمہ گپتا، تو تے تری جوست کتا؟ کئے کئے جوست کن؟ تو مارا گیر پہ زور، مارا پہ زور گپت بکن۔ ما ہزار رندا واشتر کہ تو میں ملک حاکم بچے گجرا۔ گجر میں چون کنے گجرا؟ نہ عدل یا، نہ داد یا، نہ انصاف۔ تو کم از کم سپریم کورٹ ترا عدالت یا انصاف یا مطبوعات یا چار کرن زر مردم دے، جدو مدو، پول مول، اسکلت مسکلت اڈ کنے۔ عربان دابو اشتران زر دے، پسان زر دے، کروسان زر دے، مردمان زر دے۔ انسانی الکاپیں تو۔ او چیاں جاندمان شریں گجر گڑو بس۔ تو مارا سند سوچ، من پریات کنم، وت گگڑوں لاولیٹر ننکان داوا، گریووں ہمودا۔ کانے کنو ہر داب مانتا من نیرم پدا رو، بلے بیا بیا غیرت یا بری بس۔ نہ، ما آئی ءَ راہ نہ دیاں بھائی۔ شرکت براروڈ بیتا، مئے ناکو ایران نژاد بند خدا انی وفات بیتا، میدان بیتگاں سالے بئیگیں، ہما گوستگیں رمضان وفات بیتا۔ اے گوشی ما جوان بیتگیں، ما ہمدا براروڈ ہمے شرکت انگریزان زمانگا ہمے بچا لہتے بالاچ یا گپ تر گوشاں۔ گوشی آ زمانگا بیا بلوچ چو بیتا، ہمے عرب 80 سال پیش ہچ نہ بیتا۔ ما بارہ بار ہمے گپ تکرار کتا کہ آ وہد ہما وہد بیتا کہ اے ارد گرد نوکی دیمروی نیمگا آیان بیتا، گوں کنسٹرکشن و پلان و بامان و ایشو آو و امریکائی شرکتاں گوں معاہدے کنگ۔ اگاں آ دورانا تو چارہ گڑاکگی بی بچکاں، چارہ چی گڑاکگ بیت؟ او گڑاکگی بیت، منی حال ہے۔ بی، او گڑاک، بلے نی ترا اللہ نیکی بدا، آ زمانگا ایشانی گورا وہ ہچ نہ بیتا، مئے گورا، مئے پیرکانی گورا بوجیگ بیتا، راچنی آیانی گورا ہچ نہ بیتا۔ نی انگریز و شرتر زاناں۔ انگریزانی گوں فرانسے نشتگاں تو امریکہ ہمے گپ انت کہ گوشی تو ادا زاناں چون کن، ادا اے دمگ توکا خاور میانے جدید انچو کہ تو گو، آ خاور میانے جدید اڈ کنگا گوں ہور بازیں دمگی کہ مئے شمئے پائدے آں، کہ مار شمار چہ آ دمگا پائدے، یکے مہمتریں ہمیش ما شما بلوچستان، ما شما کپیں دریا گورا درو۔ ما و چہ بندر عباس حساب کنے تا کراچی ء نا، 1765 مائل ء۔ ما و گوشے دریائے مکران ء، رندا خلیج پارس کتا، رندا پلان کتا۔ اصلا قصہ نی اگا ہما بی بی و نور علی نور وشی قصہ وی۔ گڑا بلوچ نا، بلوچ ایران وڑیں ملک کمک بکاں یا دنیا ہر ملک کمک بکاں، بلوچ معدنیات اور بلوچ دریا، یعنی ہر بلوچ گوں اے جمعیت ء اے وسعت بزرگ سرا چہ کوہ سلیمان ء تا ادی تو گرگ ء آرگ ء ہور کنگ ء گوں۔ اے اللہ ترا نیکی بدا، ما اے یک مرسڈیس نوکیں در کے باید بزیری۔ بزیری پولاں جاگہ نہ بی ایر کنگا، یعنی ہمینچو اشاں باید ملی، ملی، ملی اقدار توکا۔ نی آ برو تو بل کہ مثلا خیر بخش مریا 20 سال، 30 سال پیسرا گوشتگ کہ بلوچا بایدیں آ زمانگا آ گو گوشتگی کہ بایدیں 2 لکھ روپیہ ہر بلوچی تنخواہ بملی کہ ہنی مارشوارے یارانے دیگا، اے یارانے 150، ہنی ہر دولتی بے، ہر کسی بے، اولین کاری کہ کاں بچا مردمانی ہمیں یارانے ہاں بڑین، یعنی ہر مردم یا ہمینچو دیاں کہ آئی کفاف زندگی تاکہ 2 سال بکشی، یعنی 3 ماہ دوران اولی عبوریا و آئی چہ پد تا 2 سال اے یا یارانے ہی کنگیاں کہ انچو کہ رضا شاہ وتی منا کنگیں و دگہ وتی منا، بلے امریکہ وتی لابی انسان دوستی یا ہما کہ اقوام متحدہ انسانی حقوقانی گپ مپاں کنگا، آ گوشگا یا پیکجے کہ انچو ٹرمپ ہم گو 250 ہزار ملیارد دلار دیگا، آ فقط ہمیں رفاہی چیان توکا ہر مردمی واسا 90 میلیون، 91 میلیون توکا نیم و لچو وار چو مائیں پیر مرداں، او جالا بگر بیمار و چوکاں، نہ؟ او گڑا تو بگر الاپی فقط ہمیں 25، 30 میلیون نفر ہے گئے۔ اے بلائیں ملک گوں انچو معدنیاتا، مائیں بلوچستان، ایران درستا ہر مردمی لوگ مفتی دیں، کاخ دینی۔ اگاں بلوچستان آزاد بکناں، ما ہر شہروند ایرانی، کردے بی، عربے بی، ترکے بی، مسلمانے بی، ہندوے بی، ہر چیے بی، نا، یک کاخے ہر جاگہ دوست بکناں، ما زیریں کائیں بندن واسطہ فری کلیتانے دیں دستا بلوچان طرفا تحفہ پہ تمام اقوام ایرانا۔ مارا بلے دست چہ مئے سرا کشاں، مارا بدیاں۔ او قول شہید غلام احمدی کا ہما گپ تے، ما گڑا بلی واجہ غلام بیں، مستقیم واجہ غلام بیں، بہتر کہ شما وت واجہ غلام ہے، پدا ما شمئے غلام۔ غلام احمد واجہ گپ یکے ہمیں منا وش لگتا، یکو دیوانہ کتگی۔ واقعاً اگر تو یہ گپ چہ مزنی ہبری، گڑا بہتر ما ہما واجہانی وا غلام بیں، بہتر نہیں کہ شما ہمایانی پدا ما شمئے غلام۔ یا مقالے، یا مقالے واشیں شنگ بیتا مروچی ڈاکٹر عظیم شیرانی پہ من دیم the, من توار پیدا گے۔ توار ہاں بگو۔ واشیں مقالے نوشتے، انسٹیٹیوٹ آف نیو یارک، یہ مچی تو بغیر تھنک ٹینک امریکان ہے، چہ نوشتہ در مورد بلوچستان و در مورد جنگ امریکان ہے گا۔ رند چہ ایشاں نیم کم کم تیتروار، مثلاً کم جاگہ مہم، مثلاً نوشتے، As Iran spars with the United States while testing a fragile ceasefire, it's exploring situation to step up its crackdown on dissent at home. گوشی ہمے زمانگ کہ امریکہ گوں ایران مثلاً سیز فائر کنگے، چونے وت ملک توکا مردمان گوں جیڑہ کنگے، پدا نی گوشی ایران توکا increased political repression and violent suppression of dissent، نی بلوچان جنگیں وغیرہ کنیں وغیرہ کنیں۔ The emerging scenario validates the apprehensions of Baloch groups that the regime to compensate of the reduction of its power as a result of the war will carry out reprisals against minorities, nationalists in a show of force. گوشی ایران ہرچی کہ طاقتی وہ دا انٹرنیشنل نیمگا گو امریکہ نیمگا کم بیگیں، وتی بدلیا بچکو طاقت کمی بدلیا، چو بلوچاں مثلاً لٹ دئیگیں، لٹ جنگیں، بچکو ودا وتی زورا کمو پیش بداری۔ نی ہمے دا انچو روان روان جارا پتو بلوچستان in Iran's least developed and poorest region، وارترین غریبترین منطقہ ایران توکا۔ With the country's highest unemployment rate، بیکارترین مردم۔ The Baloch people as a Sunni ethno-religious minority، Sunni minority لہذا are excluded from Iran's administrative structures و گیشینگ بیتیں چہ آ کارباری اداری لحاظ دئیگ نہ بئیں کاربار، and suffer disproportionately from state atrocities و جنگ بئیگ آیاں، یعنی گیش چہ حد حساب چہ وتی جمعیتی حساب گیشتر لٹ ورگ آیاں چہ آدگراں چہ۔ Sistan Balochistan province shares two long and porous borders، دو دانہ بلاہیں بارڈر ہستیں، one with Pakistan و یکی افغانستان۔ خیر، انچو لمبا رمبا رمبا رمبا، نی ادا چی بی، قاچاق بی وغیرہ بی، ٹیل بی، نفت بی فلان۔ انچو رو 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 Pakistan faces Balochistan، پدن پاکستان آنے۔ Pakistan faces Balochistan with it alleging that the insurgent and sanctuaries across the border. Pakistan میاری کن گوشی کہ بابا من بلوچ منی جنگ کنن گڑا روان اودا پدا سینکچوری گرن، میاری، میار جالان تو یک دگرا یمی دوا میاری کنن۔ The Iranian regime has cracked down forcefully on the insurgency. While the Baloch people comprise about 5% of Iran population every year, the number of Baloch executed than their shares in population. جمعیتی لحاظا مردم سک کمترن، بلے گیشتر مرگاں، اعدام بیگاں وغیرہ وغیرہ۔ نی انچو رو جالا میر مہیم جاگہ یہ نام نوشتہ، سکیں لمبا جاگہ۔ نی جنین جتگاں، جنین نام گری، the victims and their families have still not received justice. جنین جنگ بیتن دنیگا آیاں چی نرستا، عدالتی بنیاد آیاں چیز نرستا نا۔ The war with Israel and the United States has again provided the regime a pretext for continuing its repressive policies against the Baloch under the guise of protecting national security. بہ نام امنیت ملی بچکو یہ جنگ بنیاد بلوچن چند چوپی کہ امنیت ملی، امنیت ملی۔ Since the war began, بعد کہ جنگ شروع بیتہ، Iran claims it has arrested or killed. جنگ شروع بیتہ، ایران وت گوشی جنگ بیتہ، مرا بیتہ more than 100 people in Balochistan. Balochistan 100 نفر من جتہ کشتہ۔ With ties to terrorism، ایشان دہشت گردی کتہ۔ Alleging that many were affiliated with Israel and the United States. گناہش چے بیتہ؟ گوشی ایشان گوں امریکہ و گوں اسرائیل دست بیتہ۔ ہمے صدیں نفر کہ ما کشتگ۔ Meanwhile, more than 20 Iranian security personnel have been killed in multiple attacks by insurgents. بلوچی اشراراں 20 نفر ہاں گجر جتگ و یرجی کتہ۔ In the past few weeks, گوستگیں چیزے ہفتگا، the regime's crackdown on dissent has been stepped up. چیزے ہفتگا پیش نیم مچی گجرانی مچی فشار گیشتریں۔ And the Iranian security apparatus has taken violent and heightened and high-handed measures. High-handed measures. و ایران ءَ دست ترند کتہ وتی و وائلنٹ ہم بئیگیں گیشتر جنگ ءَ بلوچن۔ نی پدا در شاید کارے میر مہیم آہاں گوشی جاہے کہ میر مہیم آہاں چو گوشتہ، نزاناں پیپلز پارٹی ءَ بلوچستان ءَ گوشتہ، تفتان مردمان، the Taftan local miner resources, the Taftan gold mine, طلای معدن تفتان with proven reserves of some 24 tons of pure gold. 24 تن طلای خالص چی؟ چی معدن طلای تفتانه. Has been steeped in controversy since its inception. مروچ اولا یا پیم کنٹروورسی توکا، یعنی جڑ و گڑمنج توکا گیریں۔ In 2022 تا 2023، protesters shut down operations multiple times. Since then, protests have continued against the lack of economic benefits, according to the local people, and the environmental degradation caused by miners. بلوچ محیط زیست والا گوشن کہ مئے زندمان دا خراب بیتا و مارا ہچ فائدہ نرسی۔ یہاں جنگ مدام گوں گجرا۔ نی انچو جہلا باز پرشتہ زاہدان نام گپتہ، مسجد زاہدان ءَ چینچو مردم جنگ بیتہ، بلیک فرائیڈے چیا ریلیجس لیڈر مولا نام گپتہ، شیخ مولانا عبدالحمید، Iran's most prominent Sunni religious leader، مستر مذہبی ایران leader, Friday prayer leader Masjid Makki in Sistan and Baluchistan's capital Zahedan demanded a halt to operation in the mine. گوشتی یہ معدن داری سوچ بدارتی، معدن سوچ فی الحال دست بدارے۔ He strongly criticized، میاری کتیں گجر سک، the excessive exploitation of mines in Balochistan and the environmental degradations they cause. میاری کتیں مولا صاحبہ گوشتی کہ یہ محیط زیستان خراب کنن، مردمان فائدہ نہ دے گا، نقصان اش دست بدارے۔ Asserting that their economic benefits do not remain in the region. گوشتی بلوچاں فائدہ ہچ نہ داں، while the environmental damage does. در حالی کہ محیط زیستی تخریب درو بلوچاں رساں۔ Despite tensions on this issue for years، اشیا باوجود کہ سالان سال اندا مشکلات ہستن، جنگ جیڑہ بلوچان گوں طلاہ قصہ، no meaningful steps have been taken to address the local people's concerns. ہچ پیمیں مچی نبیتا، نند پادای نبیتا کہ بلوچاں راضی بکنن۔ اینچو سال اڑ وڑ گوڑا انگت انگت چشیں خاصیں قدمی چست نکتا کہ شما بلوچاں قانع بکنن۔ And demand، شانی ڈیمانڈاں، شانی واہشاں پورا بکنن۔ While the Taftan gold mine is operational, mining activist Pashmuki chromite mines have been suspended for almost 3 years. دیگہ کہ پشمکی مائن تفتان باسا پشمکی بہرحال پچین due to tensions between local people and the mines operators. نمی جیڑن روگا میر مہم نام کچھ شیش رہے۔ میر مہم نام ہے جائگری۔ جون، 16 جون ءَ گروپ آف بلوچ وومن یا گروپ جنین بلوچانی from the village of، village پشمکی نامیں ویلیج فریاب، فریاب کرمان، استان کرمان توکا demonstrated peacefully in front of chromite mine، معدن کرومیتی، protesting the local population being denied the benefits of their land's natural resources, demanding accountability, calling for transparency and justice. آیاں ہم جیڑہ کتہ، نی من نزاناں بلوچاں یا نہ، استان کرمان ءِ پشمکی بلوچ نامے۔ When the women continued their protest the following day, police and the security personnel assaulted them. ایشان تظاہرات کنگ بوتیں، یہ دگہ روچ رد کنگ تو سر گجر۔ Videos of the incident show، video پیش دارگاں، uniformed personnel، uniform والا مردم، beating, pushing and dragging the women. پیش داریں کہ تیلانک دئیگاں، کشان کنگاں و جنگاں جنین آدم۔ At least eight women were injured. کم از کم ہشت جنین ہمدا چی بیتا، زدگ زامبیل بیتا، including نرگس بامری۔ چہ آیاں یکے نرگس بامری ایں۔ Who suffered miscarriage. چی بیتا؟ چوک لاپا بیتا، لاپا چوک کپتا۔ نرگس بامری۔ Additionally، گیشیں گپ اش انت کہ six people، شش نفر، three of them women, were arrested. شش نفر ہم ہمودا گرگ بیتہ واجہ۔ The incidents پشمکی followed the related event on June 16 in the village of Sarsia in Taftan country, where Baloch women protested against the negative impact of mining. پر تفتان شورش مردم پشمکی چرند گوشے اطلاع می چی کسا اعدام پدا جنگ بیتگ مردم و یہ زنگا اجا نرستہ بار۔ یا ادانی بی بی نور ریگی، ادا بی بی نور ریگی، woman named be be نور ریگی جتگش۔ Simultaneously, the Director General of Sistan Balochistan Department of Industry, Mining and Trade, رئیس معدن بلوچستان گوشتا، announced، اعلان کتا، plans by the Iranian government to invest 257 trillion toman، گوشتی 257 میلیارد تومان ما سرمایہ گذاری کناں معادن تفتان ایگا و یہ 70 درصد تمام بودجہ کشور ہیں کہ ما 70 درصد فقط بلوچستان توکا سرمایہ گذاری کنگا ہیں۔ و پدا ہمیں مردا گوشتہ کہ ما نی ہچ راہ کنار نہ، 70 درصد ما وقتی پول دیں، ما پہ اے جیڑہ و جنجالاں کہ پشتا نہ ہٹیں۔ بلے نی ملا گوشیں پدا، ملا گوشتہ، the brutal treatment meted seen as a signal from authorities that they will not tolerate attempts by the law، وغیرہ وغیرہ۔ انچو رو میر مہم نام گار ہچ نئے دراجیں لمبو چوڑے۔ ادا کجیں؟ سالارزئی، عبداللہ فلان، کجیں میر مہم؟ سردار یوسف ناروئی وغیرہ وغیرہ۔ بلوچستان People's, the Balochistan People's Party, Balochistan Peoples party a also strongly demanded, Balochistan Peoples party سک میاری کتاں، the attacks on the peacefully protesting the plunder of the region's natural resources. ایش نام گوشتی یہ دزی بند کنے، پلانڈرنگ مکنے، مردمان مالاں ملوٹت مبرے۔ And the consequences of irresponsible mining، گوشتی یہ غیر مسئولانہ ہیں، معدنداری شمئی کنگا۔ Similarly, مہیم سرخوش، ہمیں رنگا مہیم سرخوش، Secretary General of the Balochistan National Solidarity Party، ہمیں رنگا مہیم سرخوشا کہ چی، بی این ایس رہبر ہیں، بلوچستان نیشنل پارٹی رئیس ہیں، سالیڈارٹی پارٹی رئیس ہیں، گوشتگے، women said that women's dignity is a cultural and national red line. گوشتی بلوچانی عزت و کرامت پہ مئے میر مہیم واسطہ یک سہریں کشکے، سہریں لکیرے۔ For the Baloch, ہم پہ بلوچان واسطہ پاکانگا۔ Adding that، ایشی ہم گیش کتا میر مہیما، the occupying and repressive regime، گوشتی اشغالگرین و جنوکیں ملک، بزاں ناہوگ، must know، بزانتیں، that they usurpation of Baloch lands, usurpation of the Baloch land, the destruction of Balochistan's environment, and the suppression of protesters will never break the Baloch nationals' will to defend its homeland. گوشی مارا پروش ندنش، مئے جنگ، مئے چوپگ، گیشیں زور کہ کارمرز کنگ و وغیرہ وغیرہ، مئے بلوچ ء مئے چیا واہشا جہدا ہچ نزور نہ کن۔ Provincial authorities and official، نی دولتی مردم دیتا کار بجا بارگن کاشتا، گڑ گوشتش کہ نی عدالتی کاروائی بکنے، انویسٹیگیشن بکنے، وغیرہ وغیرہ، دنگا جاہشتا نرستگن۔ مقصد چہ کہ وشیں مقالے نیاگی چو کہ مردا لکھتا نیویارک میں چی توکا چاپ بیتا، وشیں چیزے۔ مروچی من عظیم را دات کہ من سر موان۔ ہمیں رنگے، ہمیں رنگ انچو، انچو، انچو بلوچان کیس رو بورزان، شریں کاری کتی مردا۔ جی منت۔ من بے عینک تو من ندیتا، من کور چپور من نئے جان ات من گورا۔ جی۔ من لینکی ایر کناں۔ باز شریں کارے کتی۔ من عینک چمانے اگر گوانڈ تاں سک من ہچ وانت نکتم، بدبختی من وانت۔ کلا کلا۔ شی یک ہفتے پیسر کہ کاغذ نویسگ بوتہ۔ بنیاد۔ عظیم من مروچ دیم داتگ، من یا دیر بازگ دیم داتا، ما ہم شما چشتوں واتس اپ دیت۔ ہفتہ ای واشکیں چیز 10 روچ بی۔ ہمیں چیز ہے نا، ہمیں مقالہ پقالہ کیسا برم بورڈ بلوچستان معروف کنن۔ انگریزی بلیکی چیا نہ، یک دوی دگہ ہم ہا، یک دوی دگہ کاغذ ہم ہا، بل آخر ہمشی بوتہ کہ ہمون چاپ تو۔ شر، شر۔ من ایر کناں لنک ہمدا بورزانی۔ عکس شوق بانی۔ تائے، تائے آ دادور، درو بلوچ نہ مرتگاں۔ آؤ، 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 بلوچ نہ مرتے، نا، نا، نا۔ الحمدللہ۔ من اڑے من چی گوجے گور رسیو۔ دمبو بازیں گپ کارشناس جان ء نادور بیاری کارشناس ء دودا ء سنگت وتی دگہ سنگت ء منصور ء نے آیا ادوار بلے دگہ سنگت ء بیار تو کارشناس ء۔ بس کارشناس کجی من نگندگاں وا۔ بورزا من ایر کو۔ بورزا کا من ایر کو۔ چست کنے، ہر کس چست کت کن برتے، ہمیں واتس اپ توکا ایر کنے۔ چمدا ہم بھی کپی بکنے، ایر بکنے واتس اپ گروپ توکا۔ چرا من وت بکناں ہم بھی، چرا وت کناں۔ چمود راہ داں واتس اپ توکا۔ بجنتے مرچی گوما آ چی ایں؟ وش مسنود پسنود توکا بجن دمان پارسی رجانک کن وانتی۔ من ودا ایر کو واسکاپ، من ایر کو طرف واسکاپ تو ہست ہے؟ گڑا من کجی راہ بدنتی واسطہ؟ من ایر کو بل من پیغام نہ آیا۔ دگہ مردمے چمودا بکنتی بریں ہر کس پہ آنی من ایر کتا من کرم چیا کہ واسکاپ توکا من ایر کتا ہر کس کت کن کارا۔ ہر کس واسکاپ دسترسی ہے کپی بکن تو دا ایر بکن من پیغام من کو من گو من نبی۔ من پیغام اسا نہ من ہر چی بلے کو من پیغام نہ نزون داما خراب ہے من چیا۔ من پیغام نہ ہچ۔ اتکا استاد، ما شتاں چارت برابر اوکے۔ ودا ہو بلے، ودا بالاچ ورنے، بالاچ گوشی ادی ایر کنے۔ واجہ گوشگی، ایران انٹرنیشنل۔ ایران انٹرنیشنل گوشگے سراوان و کنرکا ہمے وادی کہ من شمارا گو توارے جتگی واقعی۔ او سراوان ہمے، ہمے۔ سراوان ماردا گوا نا، ماردا نگو جتگی۔ انی اخبار ءَ من اشکنگ ءَ انچو گوشگ ءَ۔ ہپت استانی جتگ گوشی۔ مئے ملک ءَ بیائے بگیری ءَ جنگ منگ درد نہ وراں۔ پلجہ من گو من نبی، من ہرچی لیکو نے۔ باقی لہتے گجر چپورتیں بھی من دیتا نہ در قدر ایشانیگا۔ اڑے شما تتکگے چی نیروائی ءَ اتکگے مردمانی لوگا پناہ زرتا نشتگے، پدا ہمدا ہم گوشگے انشاءاللہ سپاہ میزنے۔ اڑے شما وت تتکگے وتی جاگہ ءَ اتکے مردمانی گورا پدا اے ہبرا ہمدا کنگے، بیٹکاں چک و جنینانی دیما ایشان جنین پدا ہبر کناں۔ جنین مائے بیٹک انچو شمئے بلوچانی۔ مثلا مردمے کئے تو گوں وتی خانوادے کئے، ما خانوادے جنینانی گورا را دیں، ما مردین مردینانی گورا بیٹکاں ننداں نا۔ نی ما ایشان جنین کہ اودا رواں، ما نی واللہ چطورے گپ بکن مردم، ہمے علی شاہ والا گپ۔ میزنے انشاءاللہ، الم میزنے۔ نی اے مئے چوک موک پدا اشکنا، اے ایشان پدا مئے تریزت کن، مئے لوگاں ونے ادا۔ نی آ نی گپ بچا اے وت تتکگاں، جنین مئے جنین چکلوک بھی گوشگاں، گوشی وت تتکگاں، پدا گوشی ما امریکہ جنین۔ یہ اردو کے انچو نرم نرما منا گوشگا، واللہ مردم حیران بھی چک واللہ زانگا۔ پدا ہمیں تعریف دیگا میزنی، اڑے۔ یعنی چی پہ منواری آتکگاں یا پہ زور، پہ گور ترس آتکگاں شن لوگاں؟ منواری، منواری آشنا ہے، نی تو مئے ملک مردماں درو آشنا ہے۔ مئے ملک مردم اے ہمیں نیرو ہوائی لہتے تاکسی ہلینگے، لہتے تاکسی تلپونی ہلینگے، لہتے چابار کنرک خطا گاڑی گونے، لہتے دکان، دکان۔ کائے، کائے کنی۔ کائے کہ آ وت یا بچکے کائے وتی پارٹ ٹائم ءَ رو ماہیگ کچن چیزدان کنا ہمدا۔ آؤ، آؤ، آؤ۔ آؤ، آؤ۔ نی آشنائی ہے نا۔ نی تو مثلا روئے باپور کشگا پلانی لوگا، ہما کہ افسر مفسر آ واجکارانی لوگا رو۔ اے چومائے ہمیں لچی داسی، پدا ہمیں لچی داسی سنگتانی لوگا رو۔ نی ہمیں کیٹیگری ہر کسے، نی آ واجکارانی گورا تو بل۔ مدرسہ آنی توکا ماشین نہ ایر کنا، مدرسہ آنی توکا ماشین نہ ایر کنا۔ چوک وری کا وانگا، چوک وری کا وانگا، دبستان چیا۔ تو بچا اشانی کاراں بچا، اگلاں بچار۔ واللہ ظلم ہے واللہ۔ بیوقوف۔ بالاچ من تی واسطہ میسج کو ڈائریکٹلی تی سرا۔ ہمدا، ہمدا۔ استاد کارشناس ما لوٹو کو تو مروشام ہم مروچ نے، کارشناس نے۔ عبدالروف تورسی، عبدالروف پدا آتک نہ کن، عبدالروف جوازہ نے۔ عبدالروف پدا بیا بس گڑا۔ اے مرد نام سمند محمد شاہی۔ ہمشیا۔ عبدالروف امیر ءَ تورسینتا، امیر بیدی ءَ گوشتا بیا ادا بس من ترا سیل کناں۔ دودا، میر دودا، سلام پدا واجہاں۔ ببخش میران تا گپا ایت۔ ما واجہاں، ما برنامہ بگوشن 2 ساعت توکا من چون کو۔ ما زمین شوم تا یا پاس نہ، شتا کو یہ سر تا یا۔ یہ سر تا، یہ سر۔ ما ہو بوزاں شوین داتگاں، مرغ ہاں آپ کو آکتگاں، باغ ہمی انت۔ کود تا، یا کود شہر کتگاں و چات۔ او نہ، کود شہر کنو، آمادہ کنو پہ فصل کاشتنا۔ ہر صبح رونی 2 ساعت لے آشکالاں بروں ریچوں ہمانگو سوچگی جاہی بل کاورانا، چین جاہی جم کنوں گوات ہما با پدا رندا سوچونش نا۔ 2 ساعت آشکال بروں، چارے ما یہ شہر کاروں۔ یادگا۔ جی، ورزشی لائک خدای نہ، منا تئی 10-1، تئی 10-1 کہ تئی شری منا بیتے نا، تئی شریں عادت 10-1 منا گون بیتے نا۔ واللہ باللہ من وت نام نزانتگ، 10-1۔ ہمیں شری یک ترا است۔ مارا چی مکن میرالم تا خدایی شوشون للہ اگہ من لوٹوں ادا چی کنگا، دروی کنگا۔ یک کلیپ دیم داتا میرالم۔ پتہ کلیپ دیم داتا، چاری نا۔ اے انچو مچیا من داؤنلوڈ کو چا انسٹایا دیم the پتو۔ باز وش۔ بچاری دگہ وہد۔ من سر کپی انشاءاللہ یا روچ روزگاری من روں گندانی پونشی پران پونشی دردا وارت نہ، تی دردا باز وارت۔ تی دردا سک باز وارت۔ من شورے ہا، من شورے ہا، واتساپ روگان شورے ہا۔ من مروچی شتگوں، بلے نی پدا نی دو سہ روچ توکا مشکل پدا روگ بی، بلے ہمے ہفتگ آخر ہے، بلکہ روں بری انشاءاللہ۔ شیخ علی ءَ نہ گندے، شیخ علی درات شوت، گوں ہبراں واش نہ بوتہ۔ شیخ علی عجیب چی، انگہ ایشان دل مانگ، انگہ ایشان خیر لوٹی۔ ہیچ انسان صاحب عقل ایشان خیر نہ لوٹی۔ چیزکے رسگ ءَ نہ۔ مطمئن بو۔ مفت۔ شیخ علی چی؟ مطلب مئے ملک مردم ہمیں نا تاجر ماجر امیر من دیوان نشتگاں۔ گوشی تر باور کن، مت زان تو زار گرے، بلے مارا واش نبی رژیم عوض بی۔ فائدہ مگو من ورا۔ زانو، مگو من انچی گنوکی نہ، من زانو کہ شمارا واش نبی۔ شمارا چیا واش بی؟ شما تجارت برابر، کار برابر، ٹیل برابر، پمپ برابر، جائیداد برابر، چیا شما بلوٹ بدل بی آخه؟ پرچی؟ مریض شما؟ و یعنی کہ یا 15 درصد تا 20 درصد مردم ایران به هیچ وجه من الوجوه نلوٹن یہ حکومت بدل بی، نہ کہ چی دوست بی، فائدہ ورگان گو ہور۔ یعنی 30 تا بگر 30 درصد، 30 درصد، یعنی 130 نفر ورگ ءَ گوں کم باز، یکے مثلاً میلیارد وا روچی، یکے 200 میلیون وا روچی نا۔ بلے ہاں، یا ورگ ءَ 200 میلیون، 100 میلیون کم نہ روچی نا۔ ہاں۔ یعنی یہ 100 میلیونی ہاں واشیں یہ بدارن۔ آ کہ روچ 10 میلیارد وا، آ وا ہمشی اتر مکہ نا۔ بلے یک روچ 100 میلیون رسی، ماہ 3 میلیارد، یا واشیں نا۔ آزان شی برو من شی نہ شی کپ من نرسی۔ یہ زان من 100 میلیون نہ، من ہیچ نہ، من پدا انچی مردمی بو آدگرانی گانا۔ ہاں۔ انی مثلاً یا جای لنگ گیریں، یا جای چیز کہ رستگی ہمشی چنگ ورگ ہے نا۔ ادا کئے واش نے، ما واش نے، استاد قادر واش نے، نزانم۔ ہما مردمے کہ گجر ہیچ آئی نہ دئیگے نا، ہیچ پیمیں رانت دولتی نیستی۔ اگہ یکے ذرہ برابر یہ نانوائی حتی دولتی ہستی، آ واشیں یہ مرو۔ پرچہ کہ آرتان گری با کن، ٹیلان گری با کن، ما 100 200 میلیون تو مفت کلزی نشتگیں جا رسیتی۔ و چی لوٹی برو، مثلاً نرو نا۔ یا روچی پچی 10 روچ نہ پچی وشین خراب ہے۔ اپ ڈیزل ہم با کن۔ فلان کن، ہزار دو رنگ ریسی کن، رنگ ریسی کن نا۔ کہ ہما مردمی کہ ہیچ دابا دولت دست گیر نہ، زر مار نرسی دولت، نی مئے دابا موشنی مارا یہ ہچ نہ دن۔ حداقل آزاتی، انصاف ببیت، آدگہ مردمان آیوکیں نسل برابری بنیاد بری رشد بکن۔ دگہ اگہ ماری بداتیاں روچ 200 300 میلیون، ما ہم بدلان بیتن، دروگ وان بس نکنیں۔ من ہنی 200 میلیون ہر رو بدم، من انچو جمبور جمبور بکنم کہ شما گوش کار بوان۔ چی واسطہ من مریض اوں زر ما بوشم مرو؟ من ماہ 6 7 میلیارد بدم، چیا بوشم برو وجہ؟ بل ببین۔ جاندم ہر کا شدیک بی تپار۔ اکثر جان وازاں منا و ہچ نہ کن۔ دنیا آنی درو ہمیں دا ہر کا دروگ باندی ہوشکا واسرا دروگ باندی ماستے وتے۔ بلے ما تیچ کا تیچ گوشے، مارا مارد کا بدن، ماہ 7 میلیون منا بدن، 7 میلیون وشاں۔ 14 میلیون، 14 میلیارد ماہی۔ ما نازین نے، چانڈین نے، ہر چی کننے۔ دگرا نزانم، من وشم دوئیں آئی کار ہچ ندارے۔ ما 14 میلیون منا بدن، 14 آئی۔ رئیس تعاونی صیادی چار پنچ انا کنرک ء، یکے کہ مئے وارث ء، ما ولا چہ وتیگاں گوشاں نا، اے واجہ ء وتی نام ء یا لانچ مجوزے، وتی جنین ء نام ء دگہ مجوزے، پدا وتی چک ء مستریں بچک ء نام ء دگہ مجوزے کائیکی، دگہ چک ء کسترین ء دگہ مجوزے کائیکی۔ او اللہ ترا نیکی بدا، اے چار نا۔ یعنی دو لانچی، دو کائکی۔ کائکی تو بجاں ہر یک کائکے پنچ بشکے ماہی ترا دئیگیں۔ لانچ نزاناں چنچکیں شما لانچی زانے، بلے منی حساب توکا لانچ 35 بوشکا، 35 بوشکا۔ مزنیں لانچاں تو بجاں، آ جتی بچا دگہ آوازے ات۔ اڑے دروازہ گڑاکگیں۔ اصلا دروازہ ای سرینت۔ مزنیں لانچاں 70 بوشکیں آک روان افریقہ، افریقہ 70 بوشکا۔ 120، 120، 80، 90، 100، 120 نا؟ نی اے چون کنا انجن سریں، انجن چنچو ہارس پاور ہے نا، ہما حساب توکا۔ تو آ کے سو بل تو بجنی ہما 30 کول تیگا نا۔ ما شما ہما وتی حسابی جنیں نا۔ نی چار مجوزیں ڈیزلاں فقط ماہی تو بہا بکنے کہ بوشکے 15 میلیون، 10 میلیون بجن، 30، 300 میلیون۔ آؤ۔ نی تو حق گوشے جمہوری اسلامی حراب ہے، بلے تو سرپد نے کہ ترا دولت سوبسیت حسابا ڈیزل ارزان چیا دے گی۔ تو اے مالک ئے یا ہمے تعاونی رئیس ئے یا تو ہمے سیٹک ئے، تو منی پیرکا گوں ڈیک داتہ بیتا، منی پیرکا گوشتہ جی او واجہ، پدا پیرک ما جستا، گوشتی مارا کباہی گٹیں، مارا کباہتا جتا، مئے ملکا گوشن کباہی مئے گٹیں نی، مئے برازاتکیں نی، ما بگوشی نی باندا مردم مارا کباہتیں، ما وتی برازاتکا بگوشاں۔ مثال جناب عبدالغفور جان ء نا۔ نی ہمے کباہت ء وجہ ء منی پیرک ء گوں بزگ ء گوشت نہ کتا، زانتگی کہ شما چی کنگی، گوشتی نہ کتا۔ نی اتکگی چوکزاتک منا، چوکزاتک کہ منا، من نی تئی چکا کہ تو نی شتگے، تئی چوکزاتک پدا رئیس تعاونی ایں، او ہمے قصوی من زانگا ہستی نی، نی من باید ترا سرکچ چہ وتی لوگا بدیاں کہ ما ترا چیا زاناں خیانت کار و غدار گوشگی۔ ما ترا ہمے وجہ ء گوشگیں کہ تو دولت گورا ہور ئے، تو پہ نام ملی یک مردمی ڈیزلے کہ ترا دئیگیں دولت بہ حساب سوبسیت،